ڪومل، مون کي ٿوري ٽائيم لاء ٻاهر وڃڻو آهي. مون کي پهريان ئي خوف ٿو ٿئي. جيڪڏهن توهان مون کي اڪيلو ڇڏي ويو ته مان خوف ۾ وٺجي ويندس. خوف ڇا جو ڪومل؟ تون هاڻي هتي محفوظ آهين، محفوظ آهين. مان هتي اڪيلي آهيان، ڪنهن سان ڪو به واسطو ناهي. تون اڪيلي ناهين، سورٺ بيگم جو آهي. هن مون کي توسان ڏٺو ته هن جو چهرو ڪاوڙ ۾ لال ٿي ويو هو. تون ٻاهر ويندي ته هو مون سان الائي ڪهڙو سلوڪ ڪندي. ڪومل مون کي ٻاهر هر حال ۾ وڃڻو ئي پوندو. مان جيسيتائين هن مسئلي کي مڪمل طرح حل نٿو ڪيان، سڪون سان ويهي نٿو سگهان. سورٺ! سورٺ! جي. سورٺ تون هن کي پنهنجي ڀيڻ سمجهجانء، سهيلي سمجهه يا ڪجهه به سمجهه، پر هن سان پيار سان پيش اچجان. شام جو واپسي مهل هن جي زبان تي تنهنجي خلاف ڪا به ڳالهه نه ٻڌان. ٺيڪ آ؟ جي سائين. توکي پنهنجي گهر بيهڻ نه آيو. هتي ٻيهر آئي آهين منهنجو گهر تباهه ڪرڻ جي لاء. اها مان ئي آهيان جنهن چاڪر کي هتي صحيح سلامت تو وٽ پهچايو آهي، نه ته تو وٽ چاڪر جو لاش اچي ها. توکي ته منهنجو شڪريه ادا ڪرڻ گهرجي ۽ تون مون تي طنز ٿي ڪرين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.